এখন কোরআনের এক পাখি হুজুরের কাছে মস্ক তেলাওয়াত শিখতে এসেছে। তো ইনশাআল্লাহ কি সুন্দরভাবে হুজুরে মস্ক তেলাওয়াত শিখাইতেছে। আপনারা ভিডিওটা ফার্স্ট থেকে নিয়ে লাস্ট অবধি দেখবেন। আর ভিডিওটা ভালো লাগলে লাইক সাবস্ক্রাইব দিবেন, আর বেশি বেশি করে ফলো আর শেয়ার করবেন। তো এখন আপনারা ভিডিওটা ফার্স্ট থেকে নিয়ে লাস্ট পর্যন্ত দেখেন, কত সুন্দরভাবে আমাদের হুজুরে শুদ্ধ তেলাওয়াত শিখাইতেছে। أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه. وتلك حجتنا آتيناها إبراهيم على قومه. نرفع درجات من نشاء. نرفع درجات من نشاء. إن ربك حكيم عليم. إن ربك حكيم عليم. ووهبنا له إسحاق ويعقوب. ووهبنا له إسحاق ويعقوب. كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته. كلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته. ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون. ومن ذريته داود وسليمان وأيوب ويوسف وموسى وهارون. وكذلك نجزي المحسنين. وكذلك نجزي المحسنين. وزكريا ويحيى وعيسى وإلياس. وزكريا ويحيى وعيسى وإلياس. كل من الصالحين. كل من الصالحين. وإسماعيل واليسع ويونس ولوطا. وإسماعيل واليسع ويونس ولوطا. وكلا فضلنا على العالمين. وكلا فضلنا على العالمين. ومن آبائهم وذرياتهم وإخوانهم. ومن آبائهم وذرياتهم وإخوانهم. واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم. واجتبيناهم وهديناهم إلى صراط مستقيم.
ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ذلك هدى الله يهدي به من يشاء من عباده ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون ولو أشركوا لحبط عنهم ما كانوا يعملون أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة أولئك الذين آتيناهم الكتاب والحكم والنبوة فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين فإن يكفر بها هؤلاء فقد وكلنا بها قوما ليسوا بها بكافرين أولئك الذين هدى الله فبهداه مقتده أولئك الذين هدى الله فبهداه مقتده قل لا أسألكم عليه أجرا قل لا أسألكم عليه أجرا إن هو إلا ذكرى للعالمين إن هو إلا ذكرى للعالمين